Salut chers élèves, j'espère que tout le monde va bien. Aujourd'hui dans cette vidéo, on va voir le raisonnement par récurrence. Et dans Inch'Allah, fait le hessa adi, on va voir un raisonnement, un burhan, qui est un peu plus important. C'est le raisonnement par récurrence. Très bien. Donc, bien sûr, le raisonnement par récurrence, c'est un peu plus important. Il faut qu'il y ait un lien, un autre. On a qu'il faut un lien, d'accord? Donc, un raisonnement qui est stable, peut-être qu'on a une question, montrer que, quel que soit n appartient à n, peut-être qu'on a une propriété, chez Alaka, ou la inégalité, ou la moyenne, chez propriété n. Finalement, la question, montrer que, quel que soit n appartient à l'ensemble, l'ensemble, je nous fais l'ensemble des entiers naturels. Donc, peut-être qu'on n appartient à l'ensemble n, ou là, واحد لونسومبل هي انكلي دون ان بحال ان اطوال بحال المهم يكون في غير لي زونتي ناتورال غير تشوف كيلكو سوا وهنا عندك دي زونتي ناتورال وهنا عندك واحد الخاصيه ولا واحد العلاقه عرف راه غادي تستعمل الريزونمون بار ريكيرونس هاد الريزونمون بار ريكيرونس فيه واحد 3 ايتاب خصنا نحترمهم داكوغ ليتاب الاولى كنسموها لينيسياليزاسيون انيسياليزاسيون شنو تنديرو في هاد ليتاب كنمشي نتاكد واش هاد البروبريتي واش فيريفي بور ان ايغال اصغر عنصر كاين في هاد لونسومبل هادي بحال في لوكا ملي تكون ان اصغر عنصر غادي يكون هو زيرو الا كانت باغ اكزومبل ان اتوال اصغر عنصر غادي يكون هو ان داكوغ كنشوف واش هاد البروبريتي بالنسبه لاصغر عنصر دوزيام ايتاب كنسموها ليغيديتي ليغيديتي او بيان كاين لي تيسميها ليبوتيز دو ريكيرونس كن سيبوزي ان هادي راه جوست بو ان ابارتيان ان و تمشي نمونطري كو هاد البروبريتي لي اوسي جوست بو سي اون رومبلاس ان با ان بلس ان سافو دير راه صحيح حتى بور لوردر ان بلس ان داكوغ اي فينالمون اون كونكلي دونك اون ديدوي فوالا دابخي برانسيب دو ريكورونس فوالا دونك هادشي اللي عندنا راه جوست دونك باش يبان لنا الامور تخي كلير خاصنا دي زيكزومبل هكا باش نفهمو الرياضية بوغ سولا دونك جو في بروبوزي دونك 3 اكزيرسيس غادي تبعو ما يلاه نرد عليكم غنقدم لكم واحد ثلاثة تمارين مهمة باش نفهمو كيفاش تنطبقو هاد الريزونمون برونو باغ اكزومبل ليكزيرسيس ان مونتخي كو كيلكو سوا ان ابارتيان 2 على بويسونس ان سي بي او ايكال 1 بلوس 1 دونك فهاد الشكل اللي قلت لكم هنايا في الملقى دونك عندي كيلكو سوا ان ابارتيان واحد لونسون دي زونتي ناتورال وعندي هادي راه هي بي ان اللي هضرت عليها قبيله هادي راه هي بي ان داكوغ تخي بيان دونك جو كومونس ريبونس دونك في لا ريبونس شنو تنديرو الله يرضي عليكم اول حاجه كنبدا بالينيسياليزاسيون كنسمو ايضا حتى الفيريفيكاسيون داكوغ بور ولا سي ميو قبل ما نبدا هادشي كامل وضروري من الاحسن كنجي نكتب هنايا لو تيب ديال ريزونمون اون ريزون بار ريكيرونس داكوغ يا ابخي تنبدا باش غادي نبدا هنا بوغ ان ايكال اصغر عنصر كاين في هاد ان شناهو راه هو زيرو غادي نشوف هادي واش فيغيفي ولا لا دونك فيما لقيت ان نعوضها بزيرو ناخد هاد الطرف هذا اون 2 على بويسون 0 شي عدد غير منعدم اس 0 ديما تيساوي 1 ياك وهنا 1 بلس 1 0 بلس 1 سي سي 1 دو 2 على بويسون 0 اللي هي 1 راه كبر من 0 بلس 1 علاش لانه هادي لقيتها 1 وهاد 0 بلس 1 لقيتها 1 راه سي بي او ايكال 1 دونك هادي شنو هي بروبوزيسيون vrai voilà ce qui est vrai ce qui est vrai ou bien نقدر نكتب هنا proposition vrai d'accord اذا لقينا ان هذه راه صحيحه pour n égal à 0 كندو نمشي للدوزيام ايتاب في الريكيرونس ديما بروميير ايتاب راه سهله غير فيريفيكاسيون من اجل اصغر عنصر كاين في هذا لونسومبل هذه اللي كاين هنايا دوزيام ايتاب شنو تندير عقلوا الله يرضى عليكم سي تري امبورطون ايسي سوا كنفيكسي واحد ان ابارتين هذا لونسومبل اللي عاطيني هنايا سواء ان ابارتيان ان ضروري غادي نكتبها داكوغ اون سي بوز
كنفترضوا قلنا هذه تنسموها لي غيدي تبيان لي بوتيز دو ريكيرونس افتراض ديال الترجع اون سيبوز كو كتمشي تسيبوزي هذاك الشيء اللي عندك في الكيستيون 2 à la puissance n, c'est pas égal à 1 plus 1. Yac? Et on montre Dima, on suppose que et on montre que. Je vais te montrer. C'est positif que je suis en question. D'abord, je vais te montrer. On montre que la vie est très bien, mais كم شيل هاد ان عوض ب ان زائد واحد في الملقيت ان في هذه العلاقة لسي بوزيتنا في الملقيت ان عوض ب ان زائد واحد دو غادي تبقى في بلاصة هاد ان باش غادي نعوضها قلنا ب ان زائد واحد سي بي اوغالا هاد ان تاي باش غادي نعوضها نعوضها ب ان زائد واحد ومع هاد واحد شحال هتولي هتولي ان بلس دو داكوغ ان عوضتها ب ان زائد واحد ومع هاد واحد هتولي ان بلس دو اذا انا شنو غادي ندير هنايا في هاد المرحله هادي خاصني مونطري هادي اللي سطرت عليها الا مونطريت هادي دونك راه جاوبت على السؤال باش مونطري هادي حنا ديما الله يرضي عليكم فين ما تعطاكم هنا شي انيغاليتي وتستعملوا فيها الريزونمون بار ريكيرونس هنا سيبوزيت ان هادي جوست داكور وبغيت مونطري هادي فين ما تكون عندكم شي انيغاليتي وبغيتي انت دابا راه باغي تبين هادي داكور من بين الطرق اللي تنستعملو باش تنبينو واحد لينيغاليتي نقدر ندير ديفيرونس هذا ناقص هذا ونخص نلقى داك شي بوزيتيف مي هنايا تقدر الامور تكون شويه معقده سي ميو ملي تكون عندكم انيغاليتي تنطلق من ليبوتيز لان ملي كتسيبوزي شي حاجه هنا هذه اللي كنسيبوزيها كتولي بحال المعطيات عندنا الحق نستعملوها هنا في هاد ديمونستراسيون ديال هذه اللي غادي ندير داكوغ اذا انا نقدر نطلق من هذه شنو نجي نكتب اون 2 à la puissance 1 c'est pas égal à 1 plus 1 voilà on sait comme film est-ce qu'on a comme chez inégalité ou être une récurrence et 9 démonstration de dire on a dit même l'afdan talq men men adak chez les c'est positif ou how to sal l'hadi donc bach n'douz men n'al hana comme chez n'chouf les puissances had puissance adi ken n'dir la bach n'ousal had puissance adi 2 à la puissance 1 plus 1 بحال عندنا 2 à la puissance n fois 2 à la puissance 1 2 à la puissance 1 بحال عندك 2 دونك انا نفكر هاد لي دو كوتي اللي هما هادو نضربهم فوا 2 شوف شنو غادي يوقع ملي تنضربو في عدد موجب هاد لوغدر ما تيتشونجاش كون ضربنا في عدد سالب لوغدر كيتشونج 2 نضربو في التعبير كامل دونك خصني ندير الاقواس ضروري ابخي 2 فوا 2 à la puissance n سي كوا هنايا هاد 2 راه بحال عندنا 2 على بويسونس 1 2 بويسونس عند ميم باز نحتفظوا بلا باز ونجمعوا لي زيكسبوزون 1 بلس 1 او بيان 1 بلس 1 بحال بحال كبر من هذا نشرو هنايا سي 2 ان بلس 2 تري بيان واش هادي الريزولتا اللي باغي نبين انا نشوف مزيان هنا خصني نوصل ل 1 بلس 2 هنا عندي 2 ان بلس 2 دونك شنو التساوي اللي غادي نطرح هنا الا قدرت نبين ان هادي كبر من هادي راه صافي جاوبت لانه واش تولي 2 على بويسونس ان بلس 1 كبر من هادي وهادي مادام كبر من هادي اذا هادي راه كبر من هادي ونكون جاوبت على السؤال داكوغ دونك كندير تنبين ان هادي كبر من هادي كنمشي ندير لا ديفيرونس هادي نديرها ناقص هادي اي اون 2 ان بلس 2 نديرها هنا هادي نديرها ناقص هادي انا باغي نبين ان هادي كبر من هادي ياك غندير لا ديفيرونس خصني نلقى ديفيرونس بوزيتيف باش نقول هادي راه كبر من هادي دونك نحيدو الاقواس اش تولي 2 ان بلس 2 موان ان موان 2 هادي تمشي مع هادي شنو تبقى ليا 2 ان موان ان سي ان اي ان راه ابارتيان الان دونك بوزيتيف صافي هادي راه كبر من هادي سي تادير كوا 2 ان بلس 2 مالا الي سوبيريور ايغال ا 1 plus 2. Radin se met des relations 1 à des relations 2. 2, 1. Et 2, on a quoi? Hadi a de la menadi ou hadi lié à la menadi. Donc hadi a de la menadi. 2 à la puissance 1 plus 1. Et les supérieurs égal à 1 plus 2. Donc on est démontré que c'est d'accord que tu vas en bien au final. D'accord? Mais l'état de série, je suis en train Et d'après, donc tu vas dire le principe de récurrence, on a, qu'est-ce que tu vas dire que tu as une question, quel que soit, n appartient à n,
2 à la puissance 1, il est supérieur ou égal à 1 plus 1. Autant que nous allons je reviens. D'accord? C'est l'exercice 1. Je passe maintenant à l'exercice 2. Voilà. L'exercice 2. Montrez que, quel que soit n appartient à n, 7 à la puissance n moins 1 est divisé par 6. Réponse. Très bien. Tout d'abord, je commence par la vérification, bien l'initialisation. Annardo Asar Ansor Kim fait n, les oies 0. Donc pour n égale à 0, on a. نمشي لهاد البروبريتي فيما لقيت ان عاودها ب 0 ان كاين عندها غير فهاد البلاصه هنا شاتولي 7 على بويسون 0 موان 1 سي 7 على بويسون 0 سي 1 اي 1 موان 1 سي 0 0 اسكو 0 اي ديفيزي بار 6 0 راه ديفيزي بار متى نقول شي حاجه ديفيزي بار 6 هاد شي حاجه ديال صافي ديال هاد الحاجه راه ملتيب دو 6 و 0 راه ملتيب بور تو لي نومبر 0 ملتيب دو 2 ملتيب دو 3 ملتيب دو 4 اكسيتيرا داكور دونك الوغ 0 ou bien 7 7 à la puissance 0 moins 1 il y a 0 et est divisible par 6 propositions ce qui j'ai souviens que cette proposition vraie proposition vraie pour n égale à 0 pour n égale à 0 d'accord. إذا ملي عوضت ان بزيرو لقيت فعلا هذاك الشيء اللي كاين هنا راه ديفيزي بار 6. كنمشي دابا لحاجه اخرى نمشي ل دوزيام ايتاب اللي هي شناهي سوا ان ابارتيان لهاد لونسومبل هادي كنفيكسي ان هنا داكوغ اون سيبوز كوا on se pose un chilikin à des questions, il est juste. Donc on se pose quoi? Que 7 à la puissance n moins 1 est divisible par 6. Très bien. Et on montre quoi? Toujours. Soit, un fixe n, je se pose et après je démontre. Je démontre quoi? Que je suis la propriété à des. Finalement, quand n a ou de n zaid 1, n qui est réel là. Donc, je vais montrer que 1, 7 à la puissance 1 plus 1 moins 1 est divisible par 6. Très bien. Donc, on a d'abord c'est montré ici. La montre ici, ça fera jouer ta question. ساشون كو انا خصني ديما هادي الارض هذيك ما هادي لي سي بوزيسيون راه كتكون معطيات في الغالب تنوض فوا هادي تنوض فوا باش مونطريو هادي اما نقدروا نطلقوا من هنا ولا في وسط ديال البرهان تنوض فوا هاد الدوني لو هاد فعلا انا نقدر نطلق من هنا عندي 7 على بويسونس 1 بلس 1 موان موان 1 نقدر هاد 7 على بويسونس 1 بلس 1 نكتبها هي 7 على بويسونس 1 فوا 7 على بويسونس 1 Donc, je vais vous dire que c'est la puissance. On a un 7 à la puissance 1. Il a juste un 1 ou 7 à la puissance. D'accord? Il a fait la puissance ou il a 7 à la puissance 1 fois 7. Il a 7 à la puissance 1. Très bien. 7 à la puissance 1 fait que tu as fait ses positions et ses positions. On a fait la puissance. On a. Et on a, c'est-à-dire qu'on a pas les données, 7 à la puissance 1 moins 1 est divisible par 6. C'est-à-dire quoi? C'est-à-dire qu'on a un multiple de 6. Ou là qu'on a un multiple de 6, ça veut dire quoi? On a un 7 à la puissance 1 moins 1 égale à 6 fois k, avec k appartient à n. Ah, il y a un échauffe temps commun. D'accord? هنا شنو غادي ندير هاد 7 على بويسونس ان نخليها له نحول ناقص واحد الجهه اخرى سي تادير 7 على بويسونس ان ايغال كوا 6 كا بلس 1 افيك توجور كا ابارتي ان دابا شنو غادي ندير نسمي هادي واحد نسمي هادي 2 دو 1 اي 2 اون ديدوي غادي نمشي هادي
lié 7 à la puissance n plus 1 moins 1 égale. Et 7 à la puissance n, radine à vous de mettre chili en dîner. D'accord? Au lieu d'écrire 7 à la puissance n, j'écris 6k plus 1. 6k plus 1. Mettre 7 à la puissance n multiplié par 7, on a remplacé les parts de l'expression, je dois mettre les parenthèses ici. Fois 7, très bien, moins 1. Voilà. Par la suite, donc, je développe 7 multiplié par l'expression, donc 7 fois 6k, donc c'est 42k, puis 7 fois 1, donc c'est 7 moins 1, et par la suite 42k, 7 moins 1, c'est 6. À la fin, il y a un autre chose, divisé par 6, ça veut dire que c'est 6 fois 1 lentine, c'est k ou la k prime ou la m, et d'un autre chose, factorisation par 6. Cette valeur ici sera diviseur de 6, ou dire 42. Donc je peux factoriser par 6 ici. Un achat de 7k. Si je multiplie la différence, ça donne 42k plus 1. Et voilà, chikam, on va dire 6m tel que. D'accord, 6m tel que. M égale quoi? Égale à 7k plus 1. Ou 7k plus 1 appartient à M. D'accord? Très bien. Donc je suis bien N. D'où 7 à la puissance N plus 1 moins 1. Mais là, est divisible par 6. Ou bien multiple de 6. Et là, c'est les jobs. Donc, je vais dire l'étape l'achat. Et là, je conclue. Donc, je vais dire d'après le principe de récurrence, car j'ai dit ce qui va m'atteindre une question. Quel que soit n, voilà, quel que soit n appartient à n, 7 à la puissance, c'est tout à fait 1, d'ailleurs. 7 à la puissance n moins 1 est divisible par 6. Et voilà, on a terminé. D'accord? Voilà. On passe à l'exercice 3. Montrez que, quel que soit n appartient à n étoile, 1 plus 2 plus 3, etc. jusqu'à n égale 1 facteur n plus 1 sur 2. On a une égalité. Très bien. Réponse. Prochaine des récurrences, celui-là, oui, des notes de bon. Il y a quel que soit un appartient à l'ensemble, il fait rire les entiers naturels. Il y a un des hacks de récurrence. Parmi les torts que l'on fait faire, récurrence. En raison toujours d'Imalar Delicum, parfois, quand on sait le type de raisonnement, mais en tout cas, d'Ima, نجيب في ليكزيرسيس 2 جو كرو انني ما كتبتش هذه الجمله هذه مي نتوما ديما الله يرضى عليكم كتبوها اون ريزون بار ريكيرونس. هذه اول حاجه نبدا بها ملي نبغي ندير ريكيرونس ايوا نكتب هذه الجمله اللي نمشي فيريفيكاسيون بور ان ايغال اصغر عنصر كان فيه ان ايطوال شنو هو ان ايطوال راه بريفي دو زيرو ما فيها زيرو دونك اصغر عنصر يكون هو واحد بور ان ايغال 1 اون كمشي نعوض هنايا في ما لقيت انا نعوض بواحد تخيلوا اللي عندي ان باش نفهم هاد لي بوين هنايا 3 بحال هنا 4 بلس 5 بلس 6 اكسيتا الا كانت هنا مثلا 4 ولا مثلا 5 صافي 1 بلس 2 بلس زائد 3 زائد 4 زائد 5 الا كانت سولمو ان هنا 3 الا خدينا ان ايغال 3 نوقف هنايا الا كانت ان ايغال 2 نوقف غير عند 2 الا كانت ان ايغال 1 نوقف غير هنايا دونك إذا بور ان إيكال 1 هاد الطرف شنو غادي يساوي؟ غادي يساوي سولمون 1 وهاد الطرف شنو غادي يساوي هنايا؟ ان فاكتور 1 بلس 1 إيكال 2 عاود هنا ان ب 1 هنا نتأكدو واش هادي فغي ولا لا 1 بلس 1 سي 2 2 فوا 1 سي 2 2 سور 2 سي 1 دونك هادي بروبوزيسيون vrai. Et donc, pour n égale à 1, à ta raf, rati, c'est vrai. Qu'est-ce que je fais? Soit
N appartient à l'ensemble lié à une étoile. D'accord? On suppose quoi? On suppose que je vais indiquer la question à la vraie. 1 plus 2 plus 3 plus 3 points plus N égale 1 facteur N plus 1. Et on démontre, oui, on montre. كم شي هنا هاد ليكسبريسيون اللي غادي لكم هاد البروبريتي هادشي اللي عندي هنا فين ما لقيت ان نعوضها ب ان زائد 1 هات ان تبقى بلس 2 بلس 3 بلس 2 بوان وهاد ان قلنا باش نعوضها فين ما لقينا ان نعوضها ب ان بلس 1 تري بيان ايغال دو ميم فاسون هاد ان باش غادي نعوضها ب ان زائد 1 مادام عوضناها بتعبير من الافضل نديرو لي بارونتيز وهاد ان اللي داخل عوضناه ب ان زائد 1 تولي ان زائد 1 زائد 1 راه هي ان زائد 2 ها هي فين هي وهاد 2 غتبقى في البلاصه اذا دابا شنو غادي ندير لاردين خصني ديمونطري هادي وعندي الحق هادشي اللي سيبوزيت هنا نعتبره كمعطيات نوظف هاد المعطيات نحاول نوظفها باش نديمونطري هادي تري بيان باش نبين واحد ليغاليتي لا بلي بار دي طون من الاحسن نطلقوا من واحد الطرف باش توصل للطرف الاخر انا نطلق من الطرف اون 1 بلس 2 بلس 3 بلس 1 بلس 1 العدد اللي قبل من 3 هو 2 اللي قبل من 2 هو 1 العدد اللي قبل من ان زائد 1 شنو هو في الحقيقه راه هو ان غنبينو 1 بلس 2 بلس 3 بلس 10 بوان بلس ان بلس ان بلس ان غير هذاك العدد اللي قبل من ان زائد واحد وضحته انا كتبته علاش لانه غادي تولي تبان لي هادي هي داكشي اللي عندي انا في ليبوتيز نقدر نعوضها بهادي داكوغ هادشي اللي عندي هنايا هو هادشي اللي عندي في ليبوتيز شنو تيساوي في ليبوتيز كيساوي هادي دونك نعوض هادي كامله باش بان فاكتور ان بلس ان سور دو نكتب هنايا دابخي ليبوتيز l'hypothèse. D'accord? Je vais faire mon sahar à la neige plus, palier n plus 1 est fini. Et par la suite, on a finalement un bien hadi qui se voit très bien. On en sort hana. On a un dernier tour de la maqam. Il a un tour de la maqam. Je vais le dire. 2, ma 1 facteur n plus 1 plus, on a tous les 2 facteurs n plus 1 sur 2. هنا راه بحال عندنا هادي كامل على بحال عندنا هادي كامل على واحد نضرب هنا في جوج فوق في جوج وتولي عندي هاك نحتفظ بدو ونجمع عندي ان فاكتور ان بلس ان بلس دو فاكتور ان بلس ان من بعد تيبان ليا كاين الفوق واحد الفاكتور كوما اللي هو هذا ان بلس ان غندير بيه الفاكتوريزاسيون شنو يولي عندي ان بلس ان فاكتور غيبقى هنا ان وتبقى هنا دو وهذا الريزلت اللي وصلنا ليه راه هي اكزاكتومون هذا الشيء اللي عندنا هنايا دونك انا وصلت بينت ان هذه تتساوي هذه فوالا ملي تنسالي شنو تنجي نكتب الارض عليك اي دابخي اي دابخي لو برانسيب دو ريكيرونس اون و تنكتب هذاك الشيء اللي معطيني في السؤال كما هو Quel que soit n appartient à une étoile, 1 plus 2 plus 3 plus etc. plus n égale quoi? N facteur n plus 1 sur 2. Chers élèves, merci infiniment à votre attention et j'espère que voilà donc on a comme Seftumen had les trois exercices. Et voilà donc on a terminé. Je vous donne rendez-vous à la prochaine fois, inshallah. Wassalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh.